بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ سوار دی ݙیہاڑ ہے، 25 تاریخ محرم الحرام دی، 21 تاریخ جولائی دی، 6 تاریخ ساوݨ دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پیو وکھری ڳالھ۔ امید کریندا میݙے سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ اللہ تہاکوں اپݨی حفظ و امان اچ رکھے۔ کل والی ویڈیو اچ تہاکوں ݙو واقعات ݙسیے ہاسے، ہک بلوچستان والا قصہ، ݙوجھا ݙسیا ہاسے کہ پتݨ دے اتے ٻیڑی دے وچ ٻال ٻیلی پھاسی لڳا کھڑا۔ میں اڄ بنیادی طور دے اتے انہیں ݙونہیں واقعات دے متعلق تہاکوں اپڈیٹ کریساں۔ موسم ادھا ݙیہاڑ ساݙے پاسے ٹھیک رہ ڳئے، ہݨ جیڑھی سزا ݙیندا پئے، شدید گرمی ہے، حبس تھی ڳئی، لیکن ہݨ میں ٻاہروں آیاں تے ݙیہدا پیاں تھوڑی تھوڑی ہوا چلݨ پئے ڳئی ہے۔ اللہ اپݨا کرم کرے، بادل شادل ودے رہ ڳئن، لیکن برسات دی کوئی صورت حال کائنی۔ اساں پاکستانی لوگ جیڑھے ہیسے نا، ہک ݙوجھے دے جذبات دے نال کھیݙݨ بہترین انداز دے وچ ڄاݨدوں کہ کیڑھی ڳالھ ساکوں ٹچ کریسی، اساں کیڑھی ڳالھ دے اتے ہنجوں وہیسوں، روسوں پٹیسوں، تے کیڑھی ڳالھ دے اتے ساݙے جذبات جیڑھے ہن او بھڑک پوسن۔ اے لوگیں کوں بخوبی اندازہ ہے پیا۔ اساں انتظار کائنسے کریندے کوئی تفصیل آ ونڄے، کوئی ڳالھ سدھی سامݨے آ ونڄے، اپݨے اپݨے افسانے بݨا کراہیں تے انہیں کوں پیش کرݨ پئے ویسوں۔ ایں سلسلے دے وچ گزارش اے کہ میں پہلے ڳالھ کریساں بلوچستان والے ایشو the. Balochistan والے ایشو they اتے پیش رفت اے ہے کہ چیف جسٹس ہائی کورٹ بلوچستان ایں واقعے دا نوٹس گھن گھدے۔ ایڈیشنل چیف سیکرٹری صوبے دا اور آئی جی پولیس کوں نوٹس تھی ڳئے۔ کل انہیں کوں عدالت عالیہ نے طلب کیتے۔ او آسن، اپݨا حالات و واقعات جیڑھے ہن ݙسیسن عدالت کوں۔ یعنی کہ سوشل میڈیا دے اتے اے ڳالھ آوݨ دے نال معاملہ اڳوں تے ٹر پئے۔ ٻی جیڑھی ایندے اچ اہم پیش رفت ہے، او اے ہے کہ وݙیرہ جیڑھے قتل دا حکم ݙتا ہا ساتکزئی قبیلے دا، جیڑھا مقتولہ بانو دا قبیلہ ہے، اونکوں گرفتار کر گھدا ڳئے تے کوئٹہ دی انسداد دہشت گردی عدالت اچ پیش کر ݙتا ڳئے۔ اوندے علاوہ 10 ٻئے آدمی جیڑھے ہن، او وی گرفتار تھی ڳئن۔ ہݨ پہلے تہاکوں کہاݨی جیڑھی ہے، او سمجھا ݙیواں۔ پہلی ڳالھ اے ہے کہ اے واقعہ اڄ کل دا نہیں۔ اے واقعہ عید الاضحیٰ کنوں ترائے ݙینہوار پہلے دا ہے۔ اے انہائیں بندیاں دے وچوں جیڑھے ویڈیو بݨیندے ودے ہن، اتھے موجود ہن، انہائیں دے وچوں کہیں کنوں ویڈیو جیڑھی ہے کہیں ݙو بھیڄی اچ ڳئی ہے، تے انہیں بندیاں جیڑھا ہے اینکوں وائرل کر ݙتا ہے۔ یعنی کوئی 48 ݙینہہ دے بعد تہاݙے ساݙے نوٹس اچ اے واقعہ آئے۔ ٻی ڳالھ اے ہے کہ اے خاتون دا ناں شیتل نہیں، خاتون دا ناں بانو بی بی ہے۔ مرد دا ناں احسان اللہ ہے۔ انہیں ݙونہائیں دے چار چار پنج پنج ٻال ہن پئے۔ مرد دی عمر تاں 50 سال ݙسیندے پن۔ اے وی مطلب ذرائع ݙسیندن کہ انہیں کوئی شادی کائنا کیتی، کوئی نکاح کائنا، اے بغیر کہیں نکاح دے یا ازدواجی رشتے دے اے گم رہ ڳن۔ تھیا ایویں ہے کہ احسان اللہ بانو بی بی کوں نسا کریں گھن ڳئے، کڈھ ڳئے، جیویں اساں سرائیکی اچ آہدے رہندوں۔ اے گم تھی ڳئے، غالباً کراچی یا سندھ دے کہیں ایریے دے وچ ونڄ کے گم تھی ڳئے۔ عشق جیڑھا ہوندے نا، اے ݙونہائیں سریں دے اتے سوار تے ہوندے، لیکن اڳوں ونڄ کے کیا تھیسی، اے کہیں کوں اندازہ کائنی ہوندا۔ اوہو کجھ تھئے۔ لڑکی کوں سنبھالݨ، لڑکی کوں رکھݨ، حالات کوں مینٹین کرݨ، اے ٻہوں کم مرد کر سڳدن۔ ایہو مسئلہ احسان اللہ دا تھئے۔ کجھ ݙینہواریں دے بعد انہیں دی کھٹ پٹ شروع تھی ڳئی ہے۔ شاید معاملات ٹھیک نہ پئے چلدے ہوسن۔ ݙسایا اے ویندا پئے کہ احسان اللہ بانو بی بی کوں کٹ مار وی کریندا ہا۔ 20 ݙیہاڑے، 25 ݙیہاڑے انہیں دے ورثا جیڑھے ہن، ہک ٻئے کوں ڳولیندے رہ ڳئے۔ انہیں کوں کوئی پتہ نہیں لڳ سڳیا کہ ہن کتھاں۔ پتہ اوں ویلے لڳے جیڑھے ویلے بانو بی بی کوں 25، 27 ݙینہواریں دے بعد گھر ول آئی ہے۔ گھر آلیاں کنوں معافی تلافی منگی ہسی، او اینکوں گھر دے وچ رکھݨ کوں تیار تھی ڳن۔ لیکن جیڑھا مرد ہا احسان اللہ، او باز نہیں آیا۔ بعض جائیں دے اتے ٻہہ کریں تے مطلب قصے کہانیاں سݨویندا ہا لوگیں کوں۔ اور شاید کوئی ٹیلی فونک رابطہ کر کریں تے گھر آلے انہیں کوں ݙسائے سی کہ تہاݙی عورت تہاݙے کنے ول آئی ہے، میں ویندا ہی غیر ملک پیاں، دبئی ویندا پیاں، ملک چھوڑی وینداں، تے تھی سڳے تے اینکوں معاف کر ݙیوائے۔ ہݨ ایں سارے وقفے دے دوران گھر آلیاں کوں اے شبہ ہا، بانو کوں معاف کر ݙیوݨ دے باوجود، کہ اے ہک ݙوجھے دے نال رابطے دے وچ ہن۔ ایں تناظر دے وچ عید آ ڳئی ہے۔ عید دے اتے احسان اللہ اپݨی وستی، اپݨے گھر، اے کیونکہ ہک ٻئے دے ہمسائے ہن، قبیلے مختلف ہن، ہن ہک ٻئے دے ہمسائے۔ احسان اللہ اپݨے گھر دے وچ آ ڳئے۔ جیڑھے ویلے قبیلے والیں کوں پتہ لڳے کہ احسان آ ڳئے علاقے دے وچ، انہیں اینکوں قابو کر گھدے، اینکوں پکڑ گھدے۔ ولا انہیں ݙونہائیں کوں گھن کرائیں اپݨے قبیلے دے سردار کنے ڳئن کہ ایویں ایویں حالات ہن، ایویں ایویں مسائل ہن سئیں، تساں ایندا ہݨ فیصلہ ݙیو، ساکوں کیا کرݨا چاہیدا ہے۔ اوں سردار نے، قبیلے دے سردار نے جیڑھا ہے، انہیں ݙونہائیں کوں کاروکاری دے الزام وچ مار ݙیوݨ دا حکم ݙے ݙتے۔ پچھے انہیں کوں گھن ڳئن، جتھاں گھن ڳئن، جیڑھا کجھ تھئے، او تساں ویڈیو دے وچ ݙیکھ چکے ہوسو۔ ہݨ میں جیڑھی ڳالھ دے اتے حیران ہاں کہ اے ضلع کوئٹہ دے وچ سنجیدی ڈگار ہک علاقہ ہے، جیندی تحصیل ہے، اے ضلع کوئٹہ دی، اتھاں اے واقعہ تھیندا پئے۔ اتھاں تحصیل ہے، دفاتر ہن پئے، انتظامیہ ہے پئی۔ اے نہیں کوئی ٹرائبل ایریا ہے جتھاں حکومت دی رٹ کائنی۔ ضلع کوئٹہ دی ہک تحصیل دے وچ اے تھیوݨ والا واقعہ افسوسناک ہے۔ اے متعلقہ تھانہ ہے ہنہ اوڑک، اوندے وچ ایف I R درج تھی ڳئی ہے۔ ایف I R number ہے 61/25۔ ہݨ میکوں تاں پہلے ہی ڳالھ دے اتے حیرت تھئی ہے کہ ایں تھاݨے دے وچ کتنی چیزاں قانون دے دائرے دے وچ آندیاں۔ کیا ایں ساری تحصیل دے وچ 61 جرم تھئن سن 2025 دے وچ؟ ایف I are the ایہو کجھ آہدی پئی ہے نا، اے 61واں کیس ہے 2025 دا، جبکہ میݙی تحصیل جامپور دے وچ میݙا خیال ہے 1000 دے قریب پہنچݨ والے ہوسن مقدمات۔ ایندا مطلب اے ہے ٻہوں ساریاں چیزاں لوگ رپورٹ ہی نہیں کرویندے، لوگ قانون دے علم وچ ہی نہیں آوݨ ݙیندے، اپݨے جیڑھے سسٹم ہن انہاں دے تحت ایں سسٹم کوں چلاوݨ دی کوشش کریندن۔ ہݨ آپت دے وچ ہیں، اگر اے ویڈیو وائرل نہ تھیندی، آؤٹ نہ تھیندی، کہیں کوں پتہ کائنا لڳے ہا کہ کیا تھی ڳئے۔ اے ݙو انسان ضائع تھی ڳئے۔ یار دے وچ اٹھ معلوم اور 14، 15 لوگ جیڑھے ہن او نامعلوم نامزد کیتے ڳئے ہن، جیندے وچوں اے وݙیرے سمیت 10 بندے ٻئے گرفتار تھی ڳئن۔ انہیں کنے تفتیش تھیندی پئی ہے۔ ݙو آدمی کنفرم تھی ڳئن کہ اوہے ہن، باقی جیڑھے ہن انہیں کوں تفتیش تھیندی پئی ہے۔ اگر او وی ثابت تھی ڳیا۔ وزیر اعلیٰ بلوچستان صاحب وی بیان ݙتی پئے ہن کہ اساں مظلومیں دے نال ہوں اور جیڑھے لوگ ایں جرم دے وچ ملوث ہن انہیں کوں کیفر کردار تک پہنچایا ویسی۔ اللہ کرے وزیر اعلیٰ صاحب دی اے ڳالھ سچ ہووے۔ ہݨ ڄلدوں ݙوجھی ڳالھ آلے پاسے۔ کل واقعہ سݨوایا ہم کہ پتݨ ہے کوٹلہ مغلاں دے نزدیک دریائے سندھ دے اتے، اوندے وچ ٻیڑی کھڑی ہے تے ٻال دے ڳل وچ رسا ٻدھا کرائیں خودکشی دا رنگ ݙیوݨ دی کوشش کیتی ڳئی ہے، جبکہ پولیس دے مطابق خودکشی نہ ہئی، اے قتل ہا۔ ایف I R درج تھی ڳئی، کل تہاکوں ݙسایا ہم، ݙو آدمی وی گرفتار تھی ڳئے ہن۔ ہݨ اوندی اپڈیٹ اے ہے کہ اے ٻال علی پور دا ہے، اے مدرسے دے وچ پڑھدے، کہیں سکول شکول نہ ہا پڑھدا۔ ایندے نانا ماما گھر ہے محمد پور دے وچ۔ اے آئے اتھیں نانے مامے ملݨ۔ انہیں کوں جلے مل گھدے سی، اوندا ہک کزن وی اتھاؤ کنے ویندا پیا ہا، پار آلے پاسے، علی پور آلے پاسے۔ ٻال دے پیو نے، یونس دے پیو نے، اوں کزن کوں فون کر کے آکھیے، یار میݙے ٻال کوں گھدی آویں، او ایݙے ہی آندا پئے۔ او کزن اوں ٻال کوں گھن کے آئے، رستے دے وچ نیت خراب تھئی ہے یا کجھ تھئے، ورثاء دے بقول کہ ساݙے ٻال نال بدفعلی کیتی اس، اوندے بعد اینکوں ماریسی۔ ایندا ارادہ ہا کہ میں کشتی دے وچ ٻال کوں چا کے دریا دے وچ کہیں ایجھی جاہ تے سٹ آواں جتھوں اے ولا لبھے نہ کہیں کوں، یعنی او نشان مٹاوݨ چاہندا ہا۔ بند ہے نال کوئی حفاظتی بند، اوندے اتے اڄ کل دریا دے وچ پاݨی اچا تھیا، اوندے کوں کٹاؤ ہے شاید، اتھاں پتھر سٹیندے پئن، ٻہوں سارے مزدور وغیرہ کم کریندے پئن، ہنے جو کہیں دی دید پئے ڳئی ہے۔ پچھے اوں جلدی جلدی دے وچ ایہو تلا کر سڳیے کہ اینکوں خودکشی دا رنگ چا ݙیواں۔ او کاٹھی دے نال رسے مار کریں او ٻال کوں لڑکا کھڑائے سی، جبکہ میں تہاکوں کل ہی ݙسیا کہ ٻال دا ادھا جسم جیڑھا ہے او کشتی دے اتے ٹکیا پیا ہا، گوݙیں تک ٻال او ٹکی پیا ہا اوندے اتے، لہذا اے خودکشی ثابت تھی نہ سڳدی ہے۔ جیڑھا کجھ ایں جلدی دے وچ او کر سڳیے اوں کیتے۔ میں دعا منگداں کہ اللہ تعالیٰ ایں ٻال دے ورثاء کوں صبر جمیل عطا کرے۔ پوسٹ مارٹم دے بعد ٻال حوالے کر ݙتا ڳیا ورثاء دے، انہیں جنازہ پڑھ کے تدفین کر ݙتی ہے۔ ݙسیندے اے پئن مبینہ طور تے کہ انہیں دے درمیان کجھ عرصہ پہلے کوئی چپ کلیشی ہئی، کوئی جھیڑا جھگڑا ہی ہا۔ ہݨ اللہ ڄاݨے اوہا پراݨی خلے جیڑھی ہے اوں بندے دے ذہن دے وچ ہئی یا اونویں درندگی دماغ وچ آ ڳئی ہے۔ بہرحال او ٻال دنیا دے اتوں چلیا ڳئے۔ اور انتہائی ظالمانہ طریقے نال اوندے اتے تشدد ہی کیتا ڳئے، ماریا کٹیا وی ڳئے، اوندے جسم دے اتے نیل دے نشان وی ہن۔ بالآخر اوندی زندگی کھس گھدی ڳئی ہے۔ اللہ اوندے وارثیں کوں صبر ݙیوے۔ اور میں دعا منگداں کہ اے واقعہ بلوچستان والا ہووے یا واقعہ اے ہووے، ایندے وچ انصاف تھیوݨا چاہیدا ہے۔ انہیں ݙونہائیں واقعات دے وچ جیڑھے شودے مظلوم ہن، انہیں کوں انصاف مل ڳیا، ساکوں خوشی تھیسی کم از کم۔ اللہ تعالیٰ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ تساں سارے خوش رہو، شاد رہو، تہاݙے مال، رزق، شان دی خیر ہووے۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ملسوں کہیں ٻئی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں ݙیو اجازت۔ اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کہیں دی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔